ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ کہ بارکھان ءَ بلوچستان ءُ پنجاب ءِ سیمسری دمگ بواٹہ ءِ چیک پوسٹ ءَ مزنیں کساسے ءَ بھتہ گیری ءُ کرپشن کنگ بوگ ءَ ایں۔ بارڈر ملٹری پولیس ءِ انچارج اقبال لغاری کرپشن ءَ ہوار ایں۔ پیسرا ہم آ کرپشن ءِ بہتام ءَ دزگیر کنگ بوتگ، بلے محکمہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ آ دوبر بحال کتگ ءُ بواٹہ چیک پوسٹ ءَ تعینات کتگ۔ بارکھان ءَ بلوچستان ءُ پنجاب ءِ سیمسری دمگ بواٹہ ءِ چیک پوسٹ مزنیں کساسے ءَ بھتہ گیری ءُ کرپشن کنگ بوگ ءَ ایں۔ ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ کہ بارڈر ملٹری پولیس ءِ انچارج اقبال لغاری کرپشن ءَ ہوار ایں۔ پیسرا آ کرپشن ءِ بہتام ءَ دزگیر کنگ بوتگ، بلے محکمہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ آ دوبر بحال کنگ ءُ بواٹہ چیک پوسٹ ءَ تعینات کنگ بوتگ۔ ادا ما شمارا نوکتریں حالے دئیگ ءَ ایں کہ بارکھان ءَ بلوچستان ءُ پنجاب سیمسری دمگ بواٹہ ءِ چیک پوسٹ ءَ مزنیں کساسے ءَ بھتہ گیری ءُ کرپشن کنگ بوگ ءَ ایں۔